بسم اللہ الرحمن الرحیم۔ درس نظامی آن لائن اکیڈمی کی طرف سے خوش آمدید۔ سب سے پہلے اس چینل کو سبسکرائب کیجیے اور اس ویڈیو کو لائک کیجیے اور بیل کی بٹن کو دبائیں تاکہ مزید ویڈیو حاصل کر سکے، اور اس ویڈیو کو زیادہ سے زیادہ شیئر کیجیے تاکہ اور لوگوں کو بھی فائدہ حاصل ہو سکے۔ اچھا، آئیے بھائی شروع میں دعا پڑھ لیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ وبارک وسلم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ وبارک وسلم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ وبارک وسلم۔ ربنا یسر لنا هذا الكتاب ولا تعسره وتممه بالخير وبك نستعين يا فتاح يا عليم۔ ربنا يسر لنا هذه العلوم ولا تعسرها وتممها بالخير وبك نستعين يا فتاح يا عليم۔ ربنا يسر لنا هذا الكتاب ولا تعسره وتممه بالخير وبك نستعين يا فتاح يا عليم يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين۔ اللهم أصلح أحوالنا وقلوبنا، اللهم نور قلوبنا واشرح صدورنا، اللهم نور قلوبنا، اللهم نور قلوبنا، اللهم نور قلوبنا ببركة سنة رسولك صلى الله عليه وسلم۔ اللهم أصلح قلوبنا يا أرحم الراحمين يا عزيز يا لطيف يا عليم يا خبير يا عليم يا خبير يا عليم يا خبير۔ اللهم اجعلنا ممن احیا سنت رسولک صلی اللہ علیہ وسلم۔ اللہم اجعل حبک احب الاشیاء الینا، اللہم اجعل حبک وحب نبیک وحب القرآن وحب الاسلام وحب الصحابة احب الاشیاء الینا یا منور القلوب یا مقلب القلوب یا شافی الامراض یا شافی الامراض یا اکرم الاکرمین
یا ارحم الراحمین یا کریم یا لطیف یا رحمان یا رحیم یا ستار یا غفار لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم یسر لنا هذه العلوم ولا تعسرها وتممها بالخير اللهم وفقنا لمطالعة هذه العلوم اللهم يسر لنا أسرارها وفوائدها وأحكامها اللهم نور قلوبنا فلا منور إلا أنت واشرح صدورنا فلا شارح إلا أنت يا أرحم الراحمين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم اللهم اجعلنا من عبادك الصالحين اللهم اجعلنا من عبادك الصالحين اللهم اجعلنا من المؤمنين الصائمين المصلين الشاكرين الذاكرين المحسنين يا أرحم الراحمين يا أكرم الأكرمين ربنا زدنا علما ربنا زدنا علما ربنا زدنا علما ربنا زدنا حبا لك ولرسولك ولصحابة رسولك ربنا زدنا علما اللهم نور قبورنا اللهم نور قبورنا يا أرحم الراحمين يا الله يا الله يا الله يا رحمن يا رحيم يا غفار يا ستار اللهم اجعلنا من عبادك الصالحين اللهم اجعلنا ممن أحيا سنة نبيك صلى الله عليه وسلم آمين آمين ثم آمين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم. اچھا بھائی اب کوئی طالب علم تھوڑی سی عبارت بھی پڑھ لے کتاب کی بھائی. تنبئ عن البيان في منطقه إذا بان وظهر كلامه
وتقع في الاصطلاح وصفا للكلمة والكلام والمتكلم، ففصاحة الكلمة سلامتها من تنافر الحروف ومخالفة القياس والغرابة، فتنافر الحروف وصف في الكلمة يوجب ثقلها على اللسان وعسر النطق بها، نحو الضش للموضع الخشن وهو قعد لنبات ترعاه الإبل، والنقاح للماء العذب الصافي، والمستشذر للمفتول۔ چلیے بس کل انشاءاللہ سبق کے باقاعدہ شروع کریں گے۔ آج بدھ کا دن تھا، ابتدا ہو گئی، دعا ہو گئی۔